سلكت طريقي ولا لن أحيد عزمت المسيرة بعزم حديد وودع دنيا يا قلب عنيد توجه طرفي لأرض الأسود أراني أيا

فقالت بني يا فؤادي حرمت من الانس في الدار لما كبرت اتذكر زوجا جميلا أردت اتذكر ليلا حديث الجدود فقلت ايا ام كيف الهناء واخواننا في خضم العناء فتبا حياتي حياة الشقاء إذا لم أكن من أباة الجنود وسيرت رحلي بركب جليل إلى القدس يمضي أنار السبيل تذكرت أمي وقلبي العليم فهل الدموع تبل الخدود فهل الدموع تبل الخدود وقال رفاقي أتخشى الردى وخوض الحروب وعيش الشقاء فقلت هنائي بسفك الدماء ولكنني قد ذكرت الودود تذكرت أمي يا قوم هل ألام وبعضي عن بعض ارتحل فكانت حياتي وكنت الأمل وودعتها الوعود. وودعتها وهي ترجع الوعود رماني عدو الاله اللعين وراء جدار قديم دفين فأدمر الرصاص فؤاد السخيف وسالت دمائي بارضي تسود وسالت دمائي بارضي تسود <applause> Medeniyet Vakfı, Adana Gül Bahçesi İlim ve Kültür Merkezi olarak yaz Kur'an kursu öğrencilerimizi planladığımız etkinlik için bu bulunduğumuz alana getirdik. Burada planladığımız çuval yarışı, balon patlatma yarışı, secde rükü yarışı ve bunun akabinde her kazanan birinci, ikinci, üçüncü kardeşlerimize ödüller vermek. Kur'an'a hizmet şereftir düsturu ile çıktığımız bu yolda sırf onlara Kur'an'ı sevdirebilmek için bir takım etkinlikler düzenliyoruz bu şekilde. Bundan dolayı bize her türlü yardımını, desteğini esirgemeyen tüm abilerimden ve kardeşlerimden Allah azze ve celle razı olsun.